سلام دوستای عزیز، خوبین؟ جان جم جوره و خیرین؟ امیدواریم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان در هر جای دنیا که هستین. دوستای عزیز، مه استم سیما احمدی، شمو ره در ویدیو نو خوش آمدید میگیم. دیگه امروز می‌خواستم دو پیازه گوشت مرغ آماده کنم، گفتم باش تو رسپی امزی رم قد دوستا شیر کنم. دیگه مواد لازم شی قنجغه شم بگیم. اینجی یک چهار دانه پیاز ریزه شده گرفتم، 1.5 کیلو گوشت مرغ گرفتم. دیگه شش دانه پیاز حلقه‌ای حلقه‌ای بریش کدم گرفتم. دیگه یک قاشق کلان ادرک سیر گرفتم، یک قاشق ریزه زردچوبه گرفتم، نمک قدر ضرورت، یک قاشق ریزه کسته مرچ سیاه گرفتم. دیگه روغنم قدر ضرورت. دوستای عزیز، اینال بسم الله کده شروع نی، تا آخر ویدیو قد از ما باش. من دوستا روغن انداز هر قدر که خودمون ضرورت داشتی. روغن چی کم باشد بهتر. یک لحظه پیاز خو شور میدیم. پیاز از مو که کم نرم شد، دانه زیر بند کدم میلی. پیاز از مو یک لحظه خوب تفت بیگره، نرم شنه از بعد. پیاز از مو تا بال نرم نشده، تا پیاز مو نرم نشده گوشت اضافه نمی. ای دو پیازه یک غذای پریزانه آدم گفته می‌تونه دیگه. خوب غذای پریزانه دیگه، آسان، یک میمانی زود که بایه، آدم ده یگو چیز دیگه دسترسی نداشته باشد، می‌تونه که بلده میمان یک دو پیازه آماده کنه، بهترین غذا، مزه‌دار خوب شی. دیگه دوستای عزیزم، دیر شده دیگه آشپزی یگو چیز نکردم، کم گرفتاری داشتم دیگه. خدا کنه مر ببخشین. از اوی ده دوستای خو یک دنیا تشکر اینم که تا بال مر حمایت کده، چینل مه لایک کده، سبسکرایب کده، کامنت های خوب خو مر دده. کامنت های خوب شمویه که ما انرژی می‌گیرم، کامنت های خوب شمویه که ما کوشش اینم که ویدیوهای خوبتر، بهتر، خوبتر بلده دوستای خو آماده کنم. دیگه هر کس ده چینل مه نو آمده وار خوش آمدینم. هر کس چینل مه لایک نکده، لطفاً بورین چینل مه لایک کین، ویدیوهای خو، ویدیوهای مه قد دوستای خو شیر کین. دیگه اگر خوش شم آمد ویدیوهای مه توخ کین. دیگه ده امید حمایت دوستای خو استم که لطفاً مر حمایت کین. اینمی حمایت شمویه که ما انرژی می‌گیرم. دوستای عزیزم، یک چینل نو ده نام شبنم نهان عباس، دیگه نو چینل واز کده. لطفاً دوستا بورین چینل امزو ره، چینل شی سر بیزنین، چینل شی لایک کین، سبسکرایب کین. دیگه ده امید حمایت شمویه. دیگه قد امزو دوست از مو همکاری کین تا که چینل امزو سرپای شنه، چینل شی کامیاب شنه. دیگه یک لایک شمو، یک سبسکرایب شمو می‌تونه که دنیای آدم ره تغییر بیدیه، دیگه آدم ره ده قله های بلند برسنه. حمایت شمویه دوستا. ادرک سیر شی اضافه نی. اینا رو نمک شی اضافه نی. نالی زیر ازی خوب سوته نی ملی دوستا، تا که خوب پیازای ازمو نرم شنه. زیرش برابر ملی خوب دمزو تفت، دمزو آلوگوشت، گوشت هم نرم شنه، پیاز ازمو هم نرم شنه. زردچوبه شی اضافه نی. دوستا، مرچ را آخر کار اضافه نی که خاطر که دیگ دم سیاه نه دیگه، مزه دیگ را، مزه شی نه، رنگ دیگ را سیاه نه، خوب شی نمیده. دوستا، یک ذره آو بلش اندازی، از خاطر گوشت مو خام نمنه. نال قد امزی پیاز خو، قد امزی آو خو یک لحظه جوش بخوره، ازو بعد کسته. دوستا، اینه مینگرین که خوب خوشبوی دو پیازه مزه‌دار معلوم موشه، خوب لعابدار. اینالی امی پیازای حلقه‌ای که ریزه کدم بلش اضافه نم. اینا را اینمی تر میلوم دوستا که تا که یک لحظه تای شی گیس سسته باشه، یک دفعه امی پیازا خود خو را کم نرم کنه، پیازا کم نرم شنه، ازو بعد کسته شور میدی. تای شی خوب استه میلی که پیازی ازمو سر روغن بایه. ببخشید دوستا، شیشه زیاد اندو. مرچ سیاه شی، مرچ سیاه شی اضافه. هر کس دیل چی که پیاز شی زیاد کنه، کم کنه. ما خودم دو پیازه خوب زور پیاز باشه، لعابدار دوست دارم. نال دان شی بند میلی که تفت بگیره، پیازا خود خو نرم کنه، ازو بعد بخیر آماده میشه. دوستا، اینه دیدین پیازایش نرم شده. ناله 5 دقیقه دیگه میلی، دیگه آماده، تیار. ده گیس کم، خیلی گیس کم کی. دوستان، دو پیازی از ما آماده. اینال ما بخیر می‌کشم. دوستا، اینی استه دو پیازی از مو آماده شد. مو موبری نوش‌جان نی جای شم خالی. تا ویدیو دیگر، خداوند یار نگهدار تمام شم. Hey, فایتون.